شرمايو آهينس. ڪهڙو تاڪو؟ هي نه ڪنهن به نه ڪٽيو آ. هي توهان ڪنهن ڪٽيو آ؟ ڪنهن ڪٽيو آ توهان کي؟ توهان جمعي جي ڏينهن توهان ڪنهن به ڪونه ڪٽيو آ؟ هن کي توهان ڌڪ نه ٿا هڻو ۽ هن جي ڀيڻ کي طاهر گاريون ٿو ڏي. طاهر هاڻي طاهر جي چوڻ تي ٿيندو آ. نه بابا. سائين هن جي ڀاء ڪٽيو آ. سائين هن جي ڀاء ڪٽيو آ ڏوڏن تي آيون اٿس. سر انهن کي ڊائريڪٽر ايجوڪيشن جيڪو انهن کي بيهاريو آهي هتي توهان ڇو ٿا ٻارن سان وڙهو سر؟ ڪوئي به نه وڙهندو آ. توهان آهيو ڪير؟ ٻڌايو ته سهي نه. نالو ته ٻڌايو نه توهان آهيو ڪير؟ آهيو ڪير؟ اسان کي ڪٽيو آهي هيڏي منهن ڪري ڏي. اسان کي چيائين ته ڪلهه ڇو نه آيا اسان نه وياسي ته اسان منهنجي ننڍي ڀيڻ کي ۽ منهنجي ڀاء کي ڪٽي ۽ اهي روئن پيا اسان انهن کي گهر وٺي آياسي وري چيائين ته توهان نه اچو مون وٽ. ڇو نه اچو؟ بس هنڌ هتان نڪري وڃو ٻئي هنڌ اسڪول ۾ داخلا وٺو جيڪي دير سان اچن انهن کي به چيائين ته جي دير آئي ته ٻيهر ته پوء توهان کي اسان. پسائن پيا هنن جي انسپيڪشن آهي 14 تاريخ اسان جي مون هنن کي چيو والدين کي وٺي اچو ڪنهن به ڪجهه نه ڪيو آهي. اسڪول ۾ اسان سڀني سان وڙهندو آهي رڳو هر ڪنهن سان وڙهندو آهي ماري ڀاء کي اسٽڪيون هڻندي آهي ڏوڏن آريون هٿن آريون جاتي اچيس ٿي اسٽڪ هڻي وي هڻي ٿو ۽ اسان کي مٿي تي پادر هڪڙي چڪر ٿوري ليٽ ٿي وئي اسان کي اسڪول مان اسٽڪيون هڻي ٻاهر ڪڍيو اٿئي الائي گرلس بوائز کي اسان ڪلهه نه وياسين انهي ڪري اسان کي کڻائي اسان ٿوري ليٽ ٿي وئي نه اسڪول ۾ ته پوء انهي لاء. شوز مٿي تي کڻائي چيائين ڪلاس تائين وڃو. جيڪي معنيٰ جيڪي دير ٿي ٿئي ان سان جيڪو گسائي ٿو ان سان. سر جو نالو الله ڏنو سنديلو. مطالبو آهي ته اسان کي سٺي معنيٰ هن اسڪول مان تعليم حاصل ٿئي ۽ ٻيو سر اسان سان ايڏو نه وڙهي ۽ ٻيو اسان هن اسڪول ۾ واپس وڃون. اسان سان وڙهيو آ سر الله ڏنو اسان کي اسڪول مان ڪڍيو ويو آ ۽ اسان کي چون ٿا ته هيڏي سومر تي موٽي اچجو ائين نه ويهارينداسين جنهن جو پيء ماء آيو آ انهن کي به ڳالهايو اٿئون ۽ چون ٿا ته توهان کي اسڪول ۾ نه ويهارينداسين جيڪو ٿوري ليٽ ٿو ڪري وڃي ان جي شوز مٿي تي کڻائي ڪلاس.